نيرن گلن جي موسم، ڪريم لغاري. مون پوپٽن کي هڪڙي مسڪراهٽ ارپيندي اهو چئي ڇڏيو هو ته پروانن کي جذبن جي خيرات نه ڏبي آ. جيڪڏهن خوابن جي بنجر زمين تي رهجي ويس ته وقت سان ضرور ملندس، فقط اهو ڏسڻ لاء ته واپسي جو رستو ڪهڙي ڪنڊ کان ٿو نڪري. مون نيرن گلن جو موسم سان هڪ سڄي زندگي محبت ڪئي هئي. جنهن زماني ۾ جنهن زماني ۾ ڪبوترن جون ڏنل هڪ ٻئي کي چميون مون ماٺ جا زمانا ٿي وڏي ويچار سان ڏٺيون هونديون، پر مون کي ان وقت ۾ به انهن چمين کان وڌيڪ مقدس اهي محروميون لڳنديون هيون، جن مان محبتن جو جنم ٿئي ٿو. انهي زندگي ۾ منهنجي حصي ۾ رڳو سوال ڇڏيا هئا، اهي به انهي اونداهه ۾ جتي منهنجا چپ سبيل هئا. ان ڪري مون بس ڏسڻ سکيو هو. اڻٽيهن جي اونداهه رات هئي. ٻهراڙي جي ڪچي رستي تي ڍڳي گاڏي هلي پئي. ٻچڙا! هلندو اچ، بلائون توکي نه کائينديون. توکي مير شاهه جي ٻيلي جا بگهڙ به ڇڏي ويا، بلائون توکي توڙي کائينديون. گاڏي ۾ جڳهه هجي ها ته توکي گڏ چڙهايان ها. خوابن ۾ ڏسندو رهندو آهيان ته ٻار نه هيس، بس رڳو منهنجا هٿ ننڍڙا هيا، پير ننڍڙا هئا، وجود ننڍڙو هو، ان جا خدوخال ننڍڙا هئا. ٻڌ، توکي مير شاهه جي جهنگ جا زناور ڇو پٽيندا؟ الائي ڪنهن جواب ڏنو پئي، ماما، ماما، هو ماڻهن کي پٽيندا آهن. آئون انهي پل ۾ الائجي ڪيترا ڀيرا دخل ٿيس پر مون کي ڪو به جواب نه هٿ آيو ته جانور ماڻهن کي پٽيندا ڇو ناهن. مون بيٺل پاڻي جي ڪناري تي ترندڙ نيرن گلن مٿان رقص ڪندڙ پوپٽن کي هڪ زمانو ويهي غور سان ڏٺو. نه سوال، نه تمنا، نه آرزو، نه بيگانگي. عجيب پر اسرار ترنم ۽ هڪ رقص قلندري جنهن جي نه ابتدا نه جنهن جي نه انتها. مون پاڙي جي هڪ خوبصورت مائي کي چنڊ جي پهرين رات اڇنگارون ڏئي روئيندي سندس ڀر ۾ ويهي وڏي ويچار سان ڏٺو هو. جنهن جا ننڍڙا ٻارڙا ورهين پڄاڻان ڍنڍ ۾ ٻڏي مري ويا هئا. هن سڏڪن جي ٻولي ۾ مون کان پڇيو ته ڍنڍ ڪناري منهنجا ٻار ضرور ڏٺا هوندا. جتي ويرانا هوندا آهن، اتي رڳو سوال هوندا هن جواب نه هو. مون نيرن گلن مٿان پوپٽن ۾ اڏرندي هن خوبصورت مائي کي الائجي ڪيترا ڀيرا ڏٺو هو. هي اها زندگي هئي جتي سڀ ٻار وڏا ڪونه ٿيندا هئا، ڪي ٻڏي مري ويندا هئا. ڪي ڪتن ۽ جانورن جو کاڄ ٿي ويندا هئا، ڪي وبائن جي نانگ بلائن ڪڪي وينديون هيون. هنن آلين اکين واري مون کان دريافت ڪرڻ جي آرزو ڪئي. منهنجا چپ سبيل هيا، منهنجي اکين جي ٻولي اجنبي هئي. منهنجو هر اشارو ان سڪي جيان هو، جنهن کي ٻه صديون اڳ ان وقت جي سرڪار به بند ڪري ڇڏيو هو. ان کي هن شهر جو واپاري ڀلا ڪيئن پئي رکي سگهيو؟ مون بس هڪڙي خواب ۾ وري هڪ ڀيرو ڏٺو هو ته مون ان جي بي چين روح اڳيان پنهنجا ننڍڙا هٿ رحل جيان کولي رکي ڇڏيا هئا ۽ هن اکين مان ڪو لڙڪ هٿن تي اچي ڪريو هو. مون ڀانيو ڄڻ ڪو اڃارو پکي اچي منهنجي هٿن تي ڪريو هجي. ياد اٿم هن منهنجي وارن ۾ اڱريون لاهيندي چيو هو. هي منهنجي پاران رکي ڇڏ، متان ڪنهن زماني ۾ توکي لڙڪن جي ضرورت پوي. مون پوپٽن کي هڪڙي کل ارپي اهو ٻڌائي ڇڏيو هو ته پروانن کي جذبن جي خيرات نه ڏبي آ. هٿ ڪپڻ جي رسم هلي وئي، فتوائن جا طوفان اٿي کڙا ٿيا. اسان جي هر شهر کان تون جدا آهين. مون خود پنهنجي پاڻ کي منڪر ٿيندي نه ڏٺو. پنهنجي منڪر جو علاج ڪٿان آڻيان ها؟ فتوائون فروش جا سنگ دشام تنهنجو الزام تهمتون اسڪول ويندي ٻارن کي شهر جا ڪتا کائن ٿا جن کي تنهنجي بڇ آهي تون يتيم ڇنو تون پڙهيو جيڪو اڳي ڪارو نانگ کاڌل اٿئي مئا جوڳين جا سيکاريل نيٺ ڍڳي گاڏي پويان ٻڌي هڪ زمانو پريان پنج ڏينهن پنج راتيون پري ڇڏي ويا جتان هڪ ٻي زندگي هلي پئي انهي ٽرين وانگر جيڪا ٽرين تي ستل هر موئي جيئري تي چڙهي ويندي آهي. اسٽيشن جي اها شام جڏهن محبوب هٿن منهنجي هٿن ۾ ٻه ٽڪيٽ ڏنا، هل پاڻ هتان ڀڄي هلون تون به منڪر المزاج منهنجو به چارو ناهي. بس اهو چئي هو ڪجهه ٻيو وساري اچڻ جو بهانو ڪري ڪجهه دير کان پوء موٽي اچڻ جو چئي هلي وئي. مون هن جي سنسان اکين جون سڀ مجبوريون ڏسي ورتيون هيون. منهنجا چپ سبيل هئا، ان ڪري ڪجهه به نه ٻڌائي سگهيس ته تون فقط مون کي روانو ڪري آئي هئين. ٻئي ٽڪيٽ کڻي ٽرين ۾ چڙهي پيس. هڪ زماني گذري وڃڻ کان پوء ڪنهن بي جان لمحي ۾ مون کي انهي ٽڪيٽ اهو احساس ڏياريو هو ته آئون تنهنجو وڃائجي ويل اڌ آهيان ۽ تون ڀل مون کي ڳوليو نه هجي پر تنهنجي وجود ۾ سرگردان منهنجي يادگيريون توکي هڪ وقت جو ايسر بڻائي رکيو آهي جتان آزادي جي ٿي سگهي توکي ڪا اميد هجي. جڏهن به مون خواب ۾ اهو لمحو ڏٺو آهي مون کي محرومي جي پيٽ مان محبت ڄمندي ڏسڻ ۾ آئي آهي. ڇو جو منهنجي حصي ۾ فقط خواب آيا آهن.